everyone, this is your English teacher Mrs. Khiyar. Hope you're doing fine. اليوم إن شاء الله راح تكون انطلاقة لمراجعة دروس الموسم الدراسي الجديد 2021. إن شاء الله هذا الفيديو راح تكون موجهة لجميع الأطوار، يعني سنة رابعة متوسط، سنة أولى ثانوي، ثانية ثانوي وثالثة ثانوي، جميع الشعب. دونك حنايا هنايا كيفاش راح نبداو الانطلاقه تاعنا لمراجعه اللغه الانجليزيه. راح تكون من الصفر. واش معناتها من الصفر؟ معناتها راح نبداو ب the English sounds اللي هما الأصوات في اللغة الإنجليزية. قبل ما نبداو دروس القواعد، دروس النطق، حل المواضيع، لازم نعرفوا واحد الأمور في اللغة الإنجليزية اللي ما نقدروش نفوتوها. كي نبداو من هذا الدرس ان شاء الله، كي نفهموه راح نفهموا وشنو هي هذه اللغه الانجليزيه، كيفاش تنطق، كيفاش الحروف تاعها، الاصوات الى اخره. نبداو الدرس تاعنا بسم الله. هنايا عندنا the English sounds اللي هما الاصوات في اللغه الانجليزيه. sounds الاصوات، sound هو صوت واحد، sound. Okay, so before we start the sounds, we should know that there are 26 alphabets in English. كاين 26 حرف في اللغة الإنجليزية. الحرف ولا الحروف اللي تساعدنا باش نكتبوا الكلمات إلى آخره. دونك عندنا A, B, C, D, E, F, G, H, I, J, K, L, M, N, O, P, Q, R, S, T, U, V, W, X, Y, and Z. Okay? So here you can practice. تقدروا تتمرنوا كيفاش ديروا pause لا فيديو اشاك فوا تعاودوا مورايا الحرف. كي نقول A تعاودوا ديروا pause تقولوا A. نقول Q ديروا pause تقولوا Q R not R. Okay, we say R. We don't say X, we say X. We don't say E, but we say E. We don't say E, we say I. Okay, so it's very important. Now لو كان نشوفوا letters. وشنو هما letters؟ هما الحروف alphabets letters. دونك هنايا letters لازم تعرفوا بلي فيها أربع أنواع من الحروف. عندنا consonants. Okay, عندنا vowels number 2. number 3 we have diphthongs, and number 4 we have triphthongs. دونك هنا ما تخلعوش تشوفوا diphthongs triphthongs راح تقولوا شنو هادوما consonants. راح نروحوا لهم وحده بوحده ان شاء الله. نبداو بvowels. على بالنا بلي كاين حروف اللي يقولوا لهم vowels. وشنو هما؟ اون انجلي عندنا we have 5 vowels. عندنا 5. وشنو هما هادوما؟ اون فرونسي نقولوا لي voyelles. اون انجلي we say vowels. So we have A, we have O, we have U, I and E. So we have 5. صح لازم تعرفوا بلي هاد الفاولز عندهم طرق عديدة للنطق، يقدروا يتنطقوا بطرق مختلفة. راح نشوفوهم. راح تعرفوا تاني بلي كاين في الفاولز هادوما كاين شورت. وش معناتها شورت؟ معناتها الصوت فيهم يكون قصير. تقدروا نقولوا باغ اكزومبل هنا نقدروا نقولوا قصيرة. وتقدر تكون لونغ طويلة. حاجة أخرى لازم تعرفوها باش نبين لكم باللي الكلمة هذه تتنطق بهذا الشكل. راح نحط هذا الزوج the two slashes. كي نحط داخل باغ اكزومبل هكذايا اي، راح تفهموا بلي هذا الصوت ماشي حرف. هاوليك الحرف. اوكي، حرف هكا ولا هكذا لا ميم شوز. دونك هذا الحرف وهنا داخل سي صوت. دونك هذا اي. اوكي، سو ليتس سي. عندنا تقدر تكون شورت اللي هي هايليك هذا الصوت وهذا الحرف. كيما فان، اسك. شوفوا هنا فا، اسك. وعندنا لونغ كيفاش تعرفوا لونغ؟ راح تشوفوا زوج نقاط هنا معناتها راهي لونغ طويله. For example, we don't say car, we say car. We don't say far معناتها بعيد. We don't say far, we say far. We don't say hard, we say hard. صعب hard.
اوكي. for the O letter now الحرف تاع ال O راح يكون عنده short و long لا ميم شوز. short هايليك هدايا الصوت encore une fois نعاودها هذا الصوت ماشي الحرف. هاوليك الحرف الصوت تاعو يقدر يكون O كيما hot pot ويقدر يكون long O كيما more كيما المزيد كيما نقولوا. water we don't say water. شوفوا هنا راهي بصح الصوت ما راهوش الصوت راهو long O water. هنا horse. اوكي سو اللغه الانجليزيه واش فيها مختلف عن باقي اللغات هي واش نكتبوا احيانا ماشي واش ننطقوا. هنا كتبت بصح مانيش ننطقوا راني ننطقوا او لونغ او. سو water لا ميم شوز. الحرف الاي هاوليك الصوت الحرف هاوليك الصوت هاوليك اي تقدر تجي شورت كيما شيب. اوكي شيب هي سفينه وتقدر تكون لونغ شي اي شيب الخروف. تيتشر شوفوا هنايا راهي دوزو لونغ اي وهنا راهي او شيب تيتشر. سي we don't say سيا or teacher no we say teacher. سي اللي هو البحر سي. عندنا هاد الصوت وشنو هو واش الحرف ديالو. الحرف ديالو هو يو. هاوليك يجي او بصح ما نقولوش هنايا كوب الكأس we don't say كوب we say ك. هذه راح نطقوها ماشي ماشي او راح تكون كاب. اوكي لونغ او راح يكون او. for example shoe room. شوفوا الاختلاف تاع الحروف هنا راهي او اي او وهنا راهي دبل او بصح عندهم نفس النطق. shoe room pour. هنايا pour معناتها يسكب pour the water نسكب الماء pour the water. here we have او. هاد الاو نقدروا نطقوه ونقدروا نطقوه او short او. for example book كتاب book. okay and we have long او c'est la même chose. هنا عندنا حرف ال هنايا الحرف هنايا نقولوا له en anglais e we don't say بصح الصوت راح يتنطق for example pen. here we don't say pan or pen we say pen. here we say bread الخبز bread. شوفوا هنا كيش راهي مكتوبه okay but we pronounce it bread pen bread. الاو لا ميم شوز عنده لونغ تاعو كاين شورت وكاين لونغ. هنا وهنا دو بوين for example bird. اوكي très bien. هنايا هادوما vowels. قولوا لي كيفاش راح نعرفوا نقراو هاد لي فوايا في الكلمات. راح نقول لكم لازم التمرن لازم تلقاو كما نقولوا ديروا هكايا فترة في اليوم ولا في الأسبوع وين تقراو الكلمات باللغة الإنجليزية. صدقوني طريقة رائعة باش تتمكنوا من نطق اللغة الإنجليزية بطريقة صحيحة مع استعمال القاموس بيان سور لو ديكسيونير اللي راح يعاونكم. راح تلقاو هاد الرموز نتوما دوكا ان شاء الله كي تتمرنوا راح تعرفوا بلي هذه بلي هذه دونك في لو ديكسيونير كي تلقاو ولا تشوفوا كلمه تقراوها كالكو بار وما تعرفوش كيش تنطقوها كي تروحوا لو ديكسيونير راح يكتبوها لكم بين هاد الزوج. اوكي بين between the two slashes ويعاونوكم باش تقراو الكلمه. اوكي فور اكزامبل نقولوا هنايا شفتوا هاد الكلمه bread اللي هي الخبز وما عرفتوش تقراوها تقولوا نقراوها برياد نو. كي تروحوا لو ديكسيونير ولا في باغ انترنت تاني كاين لي ديكسيونير في باغ انترنت راح تلقاوها مكتوبه ب هاليك بي ر وبعد تلقاو هكايا. دونك هنايا هاد الزوج هادوما مع يعنيو باللي الحرف اللي لداخل ولا الكلمه اللي راهي مكتوبه لداخل ماشي حروف بل اصوات bread. okay so here you are going to say r
كملنا مع vowels، نروحو نشوفو consonants. دوكا كنت سقسيكم واش اللي يميز كل لغة عن لغة أخرى. يميزها هو اختلاف الكلمات والمعاني بيان سور، والاختلاف في طريقة النطق. باغ اكزامبل في اللغة العربية عندنا صوت ذ، عندنا هذا الصوت في العربية. en français ما عندناش الصوت تاع ذ، on trouve pas ça. نلقاو ت، نلقاو د، بصح ما نلقاوش ذ. en anglais عندنا صوت ذ. دونك هادوما الاختلاف في الاصوات هو اللي يميز كل لغه عن الاخرى. هنا en anglais راح نشوفوا الاصوات اللي نلقاوها بكثره في اللغه الانجليزيه. نبدا لكم بالاصوات البسيطه كيما ب. هنايا نعاود لكم كي تشوفوا هادوما الزوج معناتها الداخل ماشي الحرف، معناتها الصوت. هذا ب كيما primary، دونك هذه راح تقراوها ب، سهله هذه. هنايا س، هذا الصوت شنو هو؟ س، دونك هنا راح تقراو school. اوكي س، تري بيان. en anglais عندنا th، هذايا حرف ياك ماشي صوت، ما درتش هكذايا، ما درتش هذا الزوج. دونك هذا الحرف th تقدروا تلقاوه يتنطق ذ كيما حنا بالعربيه حرف ذ، وتقدروا تلقاوه يتنطق ث، صوت ث صوت. دونك هذه ذ وهذه ث، شفاو عليها ذ كيما وذ. شوفوا هنا th راح تنطق هنا وذ ذ. this وذا اللي هو الطقس. this هذا this، دونك هذه راح تنطق ذ. و that هذا وهذاك this and that. عندنا th تنطق ث كيما thank you th ث. عندنا un autre exemple theater في. دونك هنايا عنده زوج th، عنده زوج طرق للنطق. عندنا حرف واحد اخر اللي هو sh. دونك هادوما لي دو نقدروا نلقاو كيما sh، نقدروا نلقاوه يتنطق ش، هذه الاس طويله نطقوها ش صوت. دونك هنا ما حاش تقولوا لي صهوب، اوكي راح تقولوا لي شوب. ما حاش تقولوا لي فيس، اوكي راح تقولوا لي فيش. دونك هذا ش وهذا ش. ch تقدروا تلقاوه تش، هذه تي والاس طويله، هذا الصوت هو تش. دونك هنايا ما حاش تقولوا لي شيز، اوكي ما حاش تقولوا لي جو سي با كيز، اور راح تقولوا لي تشيز. we don't say cheese, we say cheese. Here we say children. okay. وعندنا تاني ch يقدر ننطقوه ك، نقدروا نقراوه تش، نقدروا نقراوه ك، كيما هنا كامل نعرفوا هذه الكلمه اللي هي school. دونك هنايا راح تولي ك، هذه شوفوا ك صوت الك ماشي شول، راح نقراوها school. هنايا ch ما حاش نقراوه chemistry اللي هو الكيمياء، we say chemistry الكيمياء chemistry ك. اوكي دونك هذه لهاد الحروف. نشوفوا اصوات اخرى مع حروف اخرى. عندنا الحروف اللي هما DJ and DG. هاد الحروف يقدروا يتنطقوا كيما هنا نبداو بالدي، يقدر يتنطق د كيما proud. شوفوا هنا نقراوها د عادي. bread proud معناتها فخور. هنايا نقدروا نقراو حرف دي، نقدروا نقراوه ج كيما هنايا انا شوفوا دي، بصح ما نقراوهاش دريم، we say dream ج. دونك هذا الصوت هو ج، حرف الجيم بالعربيه ولا صوت الجيم ج dream. هنايا تشوفوا هنا a ما نقراوهاش دريم، we say dream. قولوا لي هنا واش من الصوت dream، it's a long e. great. so dream. عندنا drink
توجور. شوفوا لي هنا هاوليك الصوت هي دي والزاد، بصح هادي هاد الصوت نقراو ما نقراوهاش دز، we say ج drink. Here we have J، حرف الجاي جاي نقراوه ج توجور كيما دي ج. we say job، we don't say job، we say job. هنايا عندنا دي جي راح تقرا ج تاني. دونك شوفوا لي شحال عندنا من الصوت تاع ج، تقدر يكون دي جي ولا دي جي. ج adjust اللي هو يعدل كما نقولوا بالعربية adjust. So we don't say adjust, we say adjust. Great. We move now to S، حرف الاس. اس يقدر يتنطق س، تقدر نلقاوه ز ونقدروا نلقاوه ج. هذه ماشي زاد، اتونسيون هاليك ز صوت ز، هذه صوت ج يجي زاد طويل ج. دونك وقتاش يكون الاس س نقدروا نلقاوه باغ اكزومبل في كلمه ستريت شارع ستريت. ز بليز، شوفوا هنا راهي اس بصح ما نقراوهاش بليز، we say please. We have here ج، شوفوا لي هنا اس بصح كيفاش نطقوها نقراوها تيليفزيون جن not television، we say television. plage le plaisir plage not pleasure plage. great. صوت هنا صوت اخر عندنا ان، هذا اللي تشوفوه هكذايا ان. دونك هذا كما كنت تسمعوني انا كي شغل راني نقولوا من الانف تاعي نقول ان. اوكي سو هير كيفاش راح تلقاوه هذا الصوت على شكل هاد الحروف. تلقاوه بارفوا اي ان جي اوكي توجور فيه جيا اي ان جي or اي ان جي. for example here you have eng England. We don't say England, we say England. Here we have ing king. We don't say king, we say king. So here it's eng. Another sound اللي هي الصوت اللي ما يتقراش راح نديرو له باغ اكزومبل هكذايا، راح يكون على شكل L GH or H. For example here we have GH. شوفوا هاد الحروف ما يتقراوش في بعض الأحيان، وعادة GH ما يتقراش كامل كما هنايا عندنا GH. دونك نقراوها هاي، راح نخبو هنايا GH ونقراو غير HI. دونك راح نقراوها هاي. we don't say high. okay so this is high معناتها عالي. هنا عندنا thought اللي هي to think تفكر في الماضي، نقولوا فكرت في الماضي، ما نقولوش I think أفكر دركا I thought في الماضي. هنا شوفوا هنايا TH ث اوكي اللي نكتبوها هكذا thought. So here we don't read GH, so we say thought directement نخبو GH thought. هنايا واش ما حاش نقراو حرف ال H, so we say we don't say how. Here we are not going to read L, so we say talk. We don't say talk, so we say talk. هاد ال ما حاش يتقرا. très bien. راح نختموا الدرس تاعنا اللي يهضر على الأصوات في اللغة الإنجليزية diphthongs and triphthongs. وش معناتها diphthongs في اللغة الإنجليزية؟ diphthongs هي أصوات، كاين 8 أصوات diphthongs اللي هما A, أوي، إيا، أو، آي، أو، and أو. شوفوا هنايا حطيت لكم الأصوات هادوما between slashes 2 slashes ما تنساوش معناتها الداخل كاين صوت. دونك حنايا كي نشوفوا هادية كي نشوفوا play راح نقراوها A، ما حاش نقولوا play. شوفوا هنايا هذه A وهذه ي، ما حاش تقراوها لي play، راح تقراوها لي شوفوا نديروها من تحت هايليك راح تقراوها لي A play. okay so here we're going to say toy, not toy but toy. oy. إيا dear
أو كيما slow not slow but slow. اوكي سو تحت هاد الزوج حروف راح ندير لكم هكذا تفهموا بلي هادية أو ماشي أي ماشي I ماشي O but slow. هنايا عندنا I هادية I شوفوا I fly. okay so this is fly. هنا عندنا أو town. هنا عندنا شوفوا هذه وهذه بالمقلوب اللي نقولوا لها هذه الأو بالمقلوب اون انجلي يقولوا لها شوا. الصوت تاع الشوا هو كيما الأو هذا so here اللي هو الهواء عندنا تاني آخر ديفثونغ اللي هو اللي هي شو for example شو so we say شو. دركا هادوما ديفثونغز لازم تكونوا تعرفوهم تحفظوهم هكذا باغ اكزامبل اي اوي اي او اي او and شوفوا triphthongs باغ كونطخ هنا كاين 8 هنايا كاين 5 1 2 3 4 5. هنايا راح ناخدو بعض من الديفثونغز ماشي كامل ناخدو 5 تاع الديفثونغز ونزيدو لهم الشوا اللي قلت لكم هو الأو. دونك باغ اكزامبل اي بلس شوا راح تولي اي. هذه هي الصوت في اللغة الإنجليزية نلقاوه كيما بلاي. اوكي بلاي هو اللاعب. دونك هنا كنت تشوفوا هنايا عندي عندي إيغريك بصح راح نقراها بلاي نوت بلاي راح نقراها بلاي. هنايا ناخدو الأوي نزيدو لها الشوا زائد الشوا اللي هو راح تولي أوي. راكم تسمعوا الأو مع الآخر أوي. هنا أوي هنا أوي لوي راكم تسمعوا أوي لويا. هنايا لويا اللي هو المحامي. هنايا راح ناخدو أو. هنايا عندنا أو هنا أو لا here you are going to say أو لاو. اوكي ناخدو الآي نزيدو لها الشوا راح تولي آي كيما هاي فاي تعرفوها فاي النار هاي معناتها عالي. هنايا عندنا آخر triphthong قلنا عندنا 5 اللي هي أو. خدينا أو وزدنا لها شوا راح تولي أو. دونك هنايا أو like أو. هنايا ما نقراوش الأش it's silent ونقراوها هنايا not or we are going to say أو اللي هي الساعة. هادو هما الأصوات عامة في اللغة الإنجليزية. دربوا عليها دربوا قراو احكموا النصوص قراوهم. أنا إن شاء الله بإذن الله راح نحاول نحكم نصوص فقرات ونقراوهم كيف نقراهم لكم باش تتعودوا على اللغة ونعاونكم باش تنطقوا النطق الصحيح للغة. وهاد الأصوات راح يساعدوكم بزاف باش تقراو النصوص تاعكم تاع الامتحان أو نص باللغة الإنجليزية تقراوهم إن شاء الله بسهولة. نشوفوا دوك هاد التمرين باش نشوف إلا فهمتوا. قولوا لي في التعليقات إلا جاوبتوا على التمرين صحيح ولا لا. دونك هنا عندنا activity write the correct sound of the underlined letters. قالوا لنا اكتبوا الصوت الصحيح للحروف اللي رانا مسطرين عليها. باغ اكزامبل هنا رانا مسطرين على EA so are you going to say het or hiat or what are you going to say? You're going to say heat. دونك هنا قلنا باش نكتبوا الصوت لازم نديروه between two brackets. هنا كنت تسمعوا heat or heat. دونك long E très bien شفناهم مع الأول. long E heat هي الحرارة العالية heat. هنايا hit très bien اللي هي short E hit اللي هي يضرب hit to hit. هنا عندنا wait واش راكم تسمعوا هنايا الصوت؟ راكم تسمعوا I ولا أوي ولا ولا واش راكم تسمعوا wait؟ راكم تسمعوا أي wait très bien. وشنو هي اللي درناها دوكا ديفثونغ هذه A. دونك كيش راح نكتبوا هذا الصوت راح نديروه هكذا
très bien. A wait. inspire هنايا واش قريتها ما قريتهاش inspire قريتها inspire اي دونك واش راكم تسمعوا اي وين سمعناهم هادوما مقبل سمعناهم في triphthongs وراهي هاي لك اي دونك راح نكتبوا اي نشوفوا هنايا calm واش راكم تسمعوني نقول calm سمعتوني قلت calm no I said calm so here I write long دونك هنايا ال ما يتنطقش اوكي calm another هنا سطرونا على تي اتش كيفاش راح نقراوها another or another اللي هي هكذايا الشكل ولا الصوت تاع ذا باللغه الانجليزيه هو هكذا هنا عندنا tooth سطروا لنا على double o و th هذه الاولى كيفاش راح تقراوها الصوت تاعها هي not tooth but long tooth ث حرف الثاء او صوت الثاء tooth هنايا walk what does it mean walk it means يمشي walk here what do you hear you're hearing walk donc long walk والال ما نطقوهش هنا time واش راكم تسمعوا diphthong واحد من diphthongs اللي هو time دونك راح نكتبوه هكذا time هنا عندنا pure واش راكم تسمعوا ما تسمعوا pour ما تسمعوا pure ديجا u en anglais ما كاش u كاين او ولا او pure دونك راكم تسمعوا او هنايا او اللي هي diphthong اللي هي او pure دونك راح نكتبوها هكذا كي نكتبها لكم هكا معناتها راح تنطقوها لي او كي تشوفوا او ديريكتومون راح تقراو لي هذه الكلمه بيو عندنا هنا دي هذا سطرنا عليه كيفاش راح نقراو هذه درايف اللي هي يسوق سياره هنا درايف ويسي درايف ج دونك ج تاعنا كيفاش راهو هكذا درايف هنا كلوز او واش نسمعوا او راهي مع diphthongs وراهي هايليك او slow close اوز so او here bring واش راني نقول I don't say bring but I'm saying bring من الانف تاعي هي bring misjudge هنا سطروا لنا على زوج سطرت لكم على هذه وعلى هذه misjudge دونك هذه judge وهذه تاني ج دونك شوفوا عندنا زوج اشكال للصوت تاع ج en anglais عندنا جي اللي هو j and dg misjudge الاخر كلمه هي كيفاش راكم تسمعوها هي دونك هادوما رانا نسمعوها اللي هي diphthong وراهو هاوليك هي دونك راح نكتبوا هذا الصوت